کنگا تیار دے چاچ اس طرح ظلم کرے کنا انشاءاللہ وہی جواب بہتا ملاوی گی کہ سوک داوی چیز انتقامی سیاست تو کم نزی کم کم ہے کم ہے کم ہے سو بلکل ہی کم زمانہ کارکن ریکور بھی زتی بے کی گی داگر بھی زتی بے کی گی اور سب آنز انتقامی سیاست تو کم پس ظالم بان ایران کول دادا مظلوم سا ظلم دے تیونا پتی یوی میں خبری تا پوشت کرے جی کول زیادی خبری بے بوزہ کے کول جلسی بم کر لکو گوری جلو سنے بم گوری ووٹ بم گوری کمپین بم گوری رو جو امان پاس آبا والی تاس پتلے سے تو سو مجبور کم جواب سے پتا ہوگا بوزہ کے بہر جلسی کول مروت سے بم رازی چیرمن بم رازی چنو جو خطا خواہ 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 رازی کول پر یو زبانے آواز را کئی واللہ اے خبر آوری دا چند نے کنا پس وہ جماعت تزین یا کنا بدو وی یا کنا سلائن دو وی خدا او پا آگا یا کنا بدو وی یا کنا سلائن کے پر کو کم چی عمران خان وا اسنگ وی الفاظ میں تفاوت ہے مگر ملا کی ازانوار مجاہد کی ازانوار اگر مجاہد یا کنا بدو وی یا کنا سلائن ہو دکو پر پمخ کے للکار ہو چی یا کنا بدو وی یا کنا سلائن زد اللہ بندہ رسول اللہ امتی تو عمر بابو بکر عثمان علی تیرو کار سر چاپا مکی نرکہ تا کیگم پولیس دے کوپک دے پنچی دے لازی مزاد مکی مزادی چی تشید اللہ غدی ایکی نو تا رخ کے تشوے اور نو تا زخ کے تا کیگم و دے دے چورا تو کئی من دی سیاست دا زادی دو گو نزدہ تا دید پلار ملک دے چنا بس مطلب کو ملک دے مرکا دیسی ویا کنا بدو ویا کنا سلیمو دکو پر پمخ کے
للدارو إياك نعبد وإياك نستعين زاد الله بندا رسول الله أمتي عمر أبو بكر عثمان علي بيروكار سر شاب مكة نفك تكيدم تلست بباتة أوجيت لازم أزاد कोई कमी नहीं, बस देखने वाली नजर चाहिए। कुदरत के बनाए इस निजाम में कौन है फसादी और कौन कर रहा है हक की मनादी? Absolutely not. कुदरत की सब पर नजर है, मजलूम की आह हो या सालिम पे परवाह, कुदरत की नजर से ओझल नहीं। कुदरत का ऐसा ही एक शाहकार है जो नजर भी रखता है और पल पल की खबर भी। बराहे रास्त जलसे हो या रखनी हो पाकिस्तान समेत दुनिया भर की खबरों पर नजर, तो अभी सब्सक्राइब करें यूट्यूब पर डेली कुदरत को या फिर फॉलो करें सोशल मीडिया पर डेली कुदरत को और रहें हर लम्हा बाखबर। कुदरत हर वक्त बर वक्त।